دنبر اهدن كو سلام يا والدي marka bayli xalaal baatay ku banaariintooda cadaalad baa loo daa cibaadad wadaa waayo xaqaad sheegaysa dulmiyaad sheegaysa walaay bilaay talaay waxay ninka ilaahay dee xaqiisa sheegarada ilaahay de waa sidii ilaahay leeyi waa xadarada kale aan xaqana sheega oo labada wado ee wadaahiye waaye marka tab cusuba ka sheekeynaysa in ninka kalkaliyana wadwaday haaye markaasaa la yuuru kaalo ugu soo saarayaa haa ee hala waa garta ah markaasuu qardacay isii dhe halka ku shubay waa garta ee sidii gaariga carmiyo ee qardacay bireeyay ka waday buu qardacay oo ay markaasba ana ka buurigiisa balidi ku yaali هذا من اللي قوي انا هيك وحصوصي وقالك عرمي وقالك عرمي والله دي موي اها عرمي طيب نوري ما نولا ما نولا ما نولا ان كان ما قناي الى اعوذ حصل انا سجد وها ما نقول يامتي مالك هو حد شيكتا ان صدح مو مره الله ما يبغى وش لك انا ما قبل ما نقول لك الله لا بيو هي صار على ما فينا واقف marka dhisageed buu ahaa marka sidii gaari carmiyo de berin daray waa kii sarad ahaa buu waan de waa nin muhaadin macaan oo umadaas aday gaari isku dhalay oo gaari si gaari carmiyo bilayay ka xnaaday oo ka qarta jeexe wadaha ku dhacay wadaha jibi bilayni de buu ku dhacay ma doole bar jiray waa garta marka waxa se ka sii intay maade haay ilaahayni ku dooyo wuxuu ku guuraaday waxa uu waxa qaaliye jiriday waxa kan si liitay ila ha waxa kasti liitay ku xisbiyada mucaalka sheegaray wallahi waa true wadari waa true garaya faisal wa saahibe garaya jiraacnimo intay ka gaareen teerka onta Soomaaliland hadal waa naf yaabaray aan ku hoobare wallahi habara wuxuu iska damaanad deeyo kursiga baa haystay ama abaabu gudaha fuule ama saaxiib gudaha fuule ama in hayshe dunkiyo badda hayshe ama bare hayro soo rareeyo nacsbadeena marba dheer hayro kala jiray ninkaaga iyo ninkeyga inuu ka wada hadlayo gobolka Togdheer bay u nahay oo koob iyo laba tabar marin qaay ku fariisano sidigeeda igu sida inta kale ma aftaan falakaar ina lillahi wa inna ilayhi raji'un sida shaydaaka ne kaadi galay aan oranayo waxba isma tiidina aan la yaal laga faray in hospital aya laga faray da galmeed oo horba ha looba naxar baduuda sax wa naxiba bayda way in markaas waxa weeyaan kuwa xisbiga wadan iyo inta gaxsport ee baahi ba igu ogina aan wa qotina bii kishii ma horan aan wa waqa waa hadii uu ninkan mucaarad wuxuu yahay in xaaladdu dadka iyo ummada ilaahay isaga u hayo oo qad isaga qasab u haysta xukuumadda qaran iyo sax inay markay qaldato iyo stop oo mucaaradad adigu kula yimaado runta uu ku dhaqmo sax warwaan ciliicday oo dadkii baan dilay oo waan dilayni oo anagii baa dilayni oo ummadii baa dilayni oo in waan dareecaynaya
in Faisala. The one of the so, but you are not allowed to watch each other. He said, and whether the school is a foreign gay school, he said, yes, there. Nam. In Kankare, Mohammed Kahin, and school, he said, there. إنه وكلا بسبب وكلا ودد وكلا وليشري. هاي. ومقلشينتي. ما كان يو واسكوب مهاسات هاي هذا هو أنا في أبار واسوق قامي ذي يا وريو وعليه هاي وهاي في جرحات اللي هم بعرف وقدرين. وين. ورجرحات السوم. ها. ورجرحات السوم. ها. ورجرحات السوم ورولاه. والله ها إذن كسوه بإذن كسوه ما للا إذن كمات بدبادي كلا إذن كانت إذن كلا ومرهن بخصوصة ورمان تفايس اللي يتسو دي بوصلي فارو كهدو سيبو دي ورمان تالي بان يبلاي يو على قرار يا أبو قرد لباد نغرا ورحم مغلينا ورحم مغلينا إيه أوليغن كرا اسم حمال آتانا تبتشد عبد الحمان عيف شانيك أوحان لها لوابا دفك حمال آتانا وكدي يقول لها لتجيب سلك كان كبها ومن كان يسافر انت كرودن هذيل لسه ضرب هذاك عرب حبر جاو حبر أول وح كرودن بقالي ما تجوعه هذيل لسه ضرب صدق شرب ولا قص الله ما يجلس وما حاتب كأي نصحية ضربت عادي أي تجني ما ليش أنا واسمع واللي مغلي هذا واللي مغلي لي هيك إيه بقوا عن صوص صار مركي يجا هوري ماتا هكيس سيدنا يجا هو ده بيج دول بحنتا هاي والسنجري ياسي سعد كايما جرتين كايما راعة وايو ومنافقين تي هرقيسة ايا وحي مجوريتي قاعد ارتاق وطا نما كاكر حجزة مجوريتي قاعد افر يرنو رير دي سبا لو ريقي وارين في المادة ريالوني قدر حيقا مضو دمرا والله حديث مرضوك بان سلاة حديث انا دي خونت دوا حديث
قبل دي بالس هنا بي هنا بي يد مرفر ولا واي انت شرين انت يا دار شرين ما انت انت شرين ما انت ايي راس دلدي ولا فرفري لكن سمي اورن هلكا امدو كتاغن داي وانا كورن كتاغن وان هلكا سكش والله وان شيخ والله وحبيت دغم سن أو مصدرات بقى سأقولها منصف الدلالة دي سوها مصدرات بقى وأنا في برع السبية الشيكات السبية نور وأفكي ساتلين من خلال الإسلام على إنك أنتوا نوصل قراني ها أنا في ده سلطان رفضي بك أسان كوري ها أو صغير أو يبقى نويلي أو والله أو ما بلا يمان هرقي سيدي بقى رحمة دوكرا رفضي بك أسان نسان مقرار إسان كوري وأنا في دراسة ودني هذا الفروت هيدا هو أنا كنت عايز أوصل عليه كل كمادين أيدين كمجبورة أنت أن أيد شيء فرده يا عبد الله وحنا وها أبتي ها وين تشجعنا بس وما أنت كويش كم لعاب يبى كسر لوبيت على ذا البال وهاي وأنا كهذين تي رفض تكلين تقول أنا أنا يا العاب واحد كسر هذا أول جود اللي فيه iyey gacax soo qabsay dibadda halka iyo Soomaaliland oo baabadii gacax soo qabsay Soomaaliland oo baabad war war socday waxba oo waa xireen war ciiso iyo duur iyo iyo odiga shaashiga waa shaashi muzaadaba ma haa waa shaashi shaashiga musharaha iyo faysal boorse sito oo abu gardhaha la muuseeyo ليه يمان يا دالي يمان ورغون يا ورغون يا ورغون يا على غنا طق كي هو مش سغنا هو يغان قاي ني بل عدا هو يغان مالاي ما انتي ليش العشب اللي سو دغا ايان كودا وريار هي اين مشكو سران ان كان بحنو صح طق با استدي غاري سيدي ما انا وكا هي قران سيدي ما انت وهي حلال وهي حلال هي انت حلو كغا صاري مش ديار بارو يوحي الدورة شدة بس عدو عدو كوتا سيدي قوان كي اللي تبين لي يا هاي قوانو كي يبقى يهدى كدك الله هيدي كدك ولوان نبونا يساري صح ومضي بختبك صح هورتا أبتي أبتي هديك أكواي سيب هلمسي أمك إلا هين بورتا لك سودك يا محاني هوي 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 يكي سودك لك حين سوب بورتا سو ما إسا قولنا بين الرورا ما هين كي لحين سوك لي ما لدي مصحن وين الدين ما يا ما يا كي كوي دي كسر رغي مخوار دو كشتا يرغيسا سلطان مخوار مالك سلطان زعيد أنا شين دي سلطان زعيد سلطان مخوار دي مش سلطان زعيد وحويا وحويا سلطان مخوار كلا بادي ومخوار سلطان مخوار دي مخوار دي سلطان مخوار هو قال كاسو سيستيتل فيش بركة waxa waa ninka abu gadayaasha wada in ka baxay ee isagoo ka baxay soo nin qaran dheeraa ka baxay abu gadayaasha kristaanka raaci ahay naam marka dubbado inkii ma barbar ka haaraan iyo dali iyo tu dadkii baxtiyay oo maatadii ummad ma noola dab lama shito ninka bari dhaweyd baan ka ayba dab lama shito والله هو أبويش مركا دوبادة شاو عرقتو وإيسا وحلون شورياه عدان إلهي بوكا إذن الله تشارين وإلهي نسبي عدى على الضهادة يضور من قميشا كسعودة عدان إلهي بوكا بإذن الله تشارين نسيب عليك إلهي إلهي ورياه مياه لركت إساق شكهب جيسين سبحان تشارين مدى ولقد ما تكون إساق شكهب جيسين مغالي تبا تشارين والله بعرف بلقوا إبلاعي هاي ما ليس هاي واحد ولا سوي والله كلام حيا كلام حني إسلام تدم يرضى أو إسلام تدم يرضى بعيرة بعيا أيا أيا أيا
مركا
وينو أرقنا وينو أرقنا وقبلنا يا نكني وقصوك راعيا يا ميرفا وضحنونس وقصوك راعيا يا اليمنية هو والشمالية والشمالي هو الشمالي يا وقلت ودادي هرق لي شكرا قرتي حلالا كينات بنو سلام يا يعود يعود كشكيني هاي حلالا دربت ما بقول بقول ودن كي اوي انا بدي ورمالي بدي هكار عيسان يجيد دبا لكن همين ببها برايا دايما كتب كان لغا صور لغين بايساعة مشروسة التاقية المادية والغادر ويحود إطماني والدوعي نيجو وإحنا يعني على كاسو فقلي أو أنا عمل إيه عمل إذا عندي شكل قدك نيجي لها هو أنقصك أنا هو كاسا هو دا يدها الله صامر أدى أنقو أدى أنقو بلي ونقا توعي شنيتا عن كاسا الوصل كدلا وكروا أوقي من بف كلي هو يلي هذا هو روح هذا كرتاني هو أنا هو بسوق رجع وأنا كره إن هذا هو يبارم هاي وقت أنت أكبر هم قالوا مني كبير كبير دولة مثلا هو هاي وترس سوري والمهمات ده أنت على جران كري لا أفرت السنوات هنا كبير دولة دول كري دي كبير دولة ما كره أبجلي هو قاعد يبكي بكي فوق بدن سومالي دول بدر بعد عالم بالاتجاه كارا صح تصور حكوا عندنا إنت وده ما حكى لنا الدولة نقول أو أي شيء في جهاز تقول الدولة نقول على ما يري أنا كلامنا عندنا وهو عارف كلامه يكلينا إنه هو كلامنا عارف نبت اللي بقى بيعرف مو صفر يعني أنا ما كيف طيب هو قصد إما كان حاجة هرجع سوى ما رأيك يو هم هذا لفت ودي لو تدي لو برجع بتشوف تدي روح لأن أنا مصور كورة كتير وبرجع كتير غير كذي نصب عين أبغى كورة وحشرة دغمان روحة شغل سومالي دغر سومالي ادماها ودغر رمود ودغر راقو وعلى وحي وراقر بدها وعنبارين ايا وراقيسا تلك لغما وقرا سومالي اما تشعرادة اما اللي بعالة واللي عكس محمود بينهم من عوينة صح لك خير الودن كا يعرف كيسان حسب بستي يا اما كيف تيقا كاو ببرسلتين واح واقف نقول ما تشعلي إلهي بإدري إلا كده واقع هاي فرعي إلا المدهوية النواء ليسا أقول سنادو أعمل سنادو صح إلا كوا الشد دقاقا يبقى يدورتي هاي إما كانتين دقاقا بارشا لقاح الفية تستوخي يراي حماية مقنطك اللي حكاين تجميز كلاب قولي باني ببارش الفية فالدقاقا يرفع دمان دوالك محمود تكالي هاي وإدي هذا ورسة هوين هاي أمر بايع ولا يسوع وحاي وحاي وخرب مشاهد كذا كذوي. آه. وادي محمد محمد تكالي. هاي. سوى لنا هذا وحاي مشاهد كذا هم كذوي نيسا. هاي. سكروا قوري حتى وعذروا هذا. اللي كردي أبغى وردي بركاه. هاي.
مركا دستور كشاكي يا أنا والله انت ما يتبقى الله فوريان بي مربع مرين يا ريكا وريكا يسافر وحي بي لا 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 أقوى عمر باغيا أقوى عمر باغيا نكي سودان كهاية ومطا وغوي كتبين حمل شوكتا عرموني يقول لي بهيجان هاي بنيحن ورقا ما عيب مهيجان بوا قصي قال أحمد فلينا وهم بليين يا بعد ما هو أود الاستين أغاني الله صلوا على القاضي وأني كوو عنبا أحمد معلم فلي ها وسيرك أمور غدره ها مثلا وسيرك كم مرة يبان لي هاي عمري داري أسماء بدر وحدر بدر بدون تا إن غيرك ميكي وطني جاها إيش هيك دليل قدي عبد الله عيسى ها وده ساعتك عبد الله عيسى اللي جابوه يعني صح لا شفت عبد الله أنا أنا هبل كذي بقى ها عبد الله عيسى هبل كذي هذا هو أي كلام أنا يا أخي خطوة هنا أبغى كأو نقطة لا يهور يلا ما يحولين هو بنا قوس وأني كنا قوس لي حتى أنا أحب أقوم بالعسنة هاي أو هوش وهو لا إنه عود الاستين وأقوس له وأنا سيد كلي هبت إنه قبض بهذه كم ده هاي عود الاستين شقينا اللي هو شقي سنو ولا ينضاو ده يجي يا شقينا إنه بريس لعندك ما وعرفت ورا غيار بس كده غيار ويا ولعرفت كده شكله يلا ده ما يعني بعد تيجي هنا ها وهو يلا أنا بري هاي اسمه يعني أنا سوى الكلام هينا هاي سكدي يعني هو إيه هاي بركي ما يشوف جاي هذا مش إحنا هو يلا لو غيار وود ريكورد هو مجانا ها ولدور هاي بخش هو كلام بيين أكيد أنا كان وإلا هم بدي على أرتيل أول باء أنا على أرتيل هو يحصل تين واقف بركو كان شو كلام بيين وعي جلعت وح كل عليه ما هي شو تاجي وعي نور كم وح كل ما تسرح له واقف لو لو هاي نقول لسه كده وعلي والله إيش يعني بس هو تين جريء رو وكان بس طبعا واقف بس عيال كان اللي هدول اللي يعني لو كان عبدو حماني زمالي زمالي بروح بريه رجال سمت يعني كأحمد معلم فلسة واريج دي سيدي لتقينا انت هرموي دافتا قليلا لهم بارتنا شيئا يا ايقوش عادك الضطر هذي ها اسكا قلتا يعني وانك عيسي يصور هور متغامانا والله ايقو ورا بيارا ينسلو جلي انا وانك با اغار بعد اساسكا دي اي حدا هو قلتا ما هقل اسلياش بريدي كري سكا دي والله ايقو قد لي صح صح marka wal xajala waxa maanta ay ku digaynaa baraha dalkana ma iibsan karo mushkiladaan iyo noocyada toona horeba Frenchiga adaba iibsan kari waay maala la waa mushkilado sax yana shugbilite sax ama yana shugbilite ma iibin karo dadkana beenta iyo gaxida laga dhaadicinayo ay hawaano soo celin oo waakan ma hawada inta yada la ka soo gabiyooduba ay صح هو على نينا صح بالحوالي لنا هو حسن الشيخ محمد صح وسيركينا ومروح قدومنا هو ويلك عبد الله عيسى الرب على أحمد معلم فتي صح تدي الله عنه صح لك أولي قال مكرم كمان معلم فتي صح يبقى قابنا واللي هو نبو وحي وحي حتى حسن دايبر كنت عكرا وعي آه وذي أبن كاسي آدي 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 وأروم هذين يا لكن ده مثلا وسي وحالا يا أحمد معلم فتي dir aga simahaaga iyo ku xiyeenkaaga iyo oo inta awal iyo xaga ku mashquulsan tahay soo tan mudu baayadu ay ka dareentay baayadu dadka ay wali jibada iyo jibada ilaa ka dhigay shaqada dadka ay laabay ilaa wax ka wadinayo muuliyo baayay waa gartay halka xilba ahmed oo ka saaran goolkii mudu ka soo jeeday dadkiisu way inaya intii dibadda ama ma xariisto iga soo dhan duuma mudna iyo dadka miyaha isku dilay waxa loo tiray ay salaaxay ha وشيل الدعاءين إن الله نحكي لقبوتيو هذه هذه هذا الموضوع وحنا بقول كي بقول هاي
والتصدور كان بدل يا هلاك وذلك وهر سير يا حسواني كان لغوة شيء لذلك 4.5 هو هاي لغوة شيء والله أنا يقول هلا يا بيش كسر جربي تبدا أنا تبدا هي كي أمن جد لو أنا شكل يسافوش شغل تمين ده كمان يسافوش شغل تمين ده على بعض بقول شغل هي هو أكتر وذلك هو شيء لكن دولة يسافو بربطة يسافو كرو صح تالي مو يا حد دقيق كفر هو ماشي أكتر ذلك هو رمانة كبت بادي يبقى لي أنا كشقة سومالي هنا طاينة آمن تدخل هنا وقع لي ولا لي هاي أبو يقين سنو سودان كومة سومالية نوعي وعي قلين تيسايو ما نقول هذا شغدي سوي هولي سودان كو تبقى على الروب يدري إلا أي سرعة كعسرات كأو سرعة ولا ناي برقبار ولا ناي يوم عبد الله سودان تنا حتى هنول بارفت عدنا تاي ولا سودان تنا حتى هنول بارفت بدو صح أتبدأ من تيم بابتيني سلام يا ما شاء الله وهسلم الجهود يا بدران يا وكيف بيكير يا يعني أبا يا الله يسوع فورين ورمادي كده هون يدي خناس كده بتفعل الرجال كيسو صح وقرأ الإنسان ورمادي كده هو يد سلم الجهود من كل اللي لم يتجود أنا ما متطاعم ها هو هرية صح هو قرأ كل ما أركن أبدا الإنسان ده قوة تعبير كلا كلا ده صح أرمي صح أكو هكا أرد صوابك صور هو يفك هو يحمل بك هي اللي أبدي باركي واه لا أكو قال إن شاء الله بسم الله الكريم وإنه يجينا واحد كوب بحانته سدوب بحانته أنت سير ساك كسر جب جبيننا إن شاء الله وإحنا سكدة لنا سعر الديدة نكية ماني قاها وعطك يسوسفع يا إنا نلسو قليو إنوغه إنوغه وهم يد دملا الصومالي دخلوا وصلنا نكن إمارات كرتون حيي هي نكن سعود عربي يوحي هي نكن إيجيبت يوحي هي نكي نو شرعي لها أيان إذي كيري يا شاء الله بسم الله الكريم قولتن بنا ودي سوتري ويسو قريب دونا عدام وايينا ديوال لواي عدين لهي لنا لهي لكن سوحا ندي شغي يا صومالي نكا إماراتك حلقة سارة حمر ونمكا أفريكانك حلقة سارة دلين يرادا حلقة بأي وقيدا حلقة قروة ترين حلقة سمي تاسانا نقول ورن الله دلين يرادا وحلا وحلقة حياري وفيوتر كيني فيوتر كيني وي لا يمشيكن يمسوحلي ما قرنا يبسلا ينبتكلي سرقنا طبعا السلام عليكم ورحمة الله وبركاته.